اڄ دی ویڈیو ݙدھڑی ݙیکھو تے کھل روک ݙکھاؤ۔ ادا بکھ کے مردے پئے ہیں، کیا کروں، تریجھی ݙیہاڑے پیٹ اچ ڳئی کشا کائنی۔ کشے کھاوݨ دی ہووے تاں کھاووں، کیا کروں، کنتے مروں ہݨ۔ بکھ ننگئی آ ڳئی ہے نا، ہݨ جݙے ونڄوں بکھ ننگئی ہے۔ کیا کروں، بکھ ننگئی نال ہݨ مقابلہ کرݨے، کوئی محنت کروں، کوئی کم کار کروں، تاکہ کشے کھاؤں پیوں تاں سہی۔ محنت مزدوری کتھوں کر سڳدے، ساݙے کولوں چودن تغاریاں کیا؟ پچھے پنݨ ڄلوں پن سڳدے ہیں، ساکوں پنݨ تے کوئی کشے ݙیندے؟ پنݨ ساکوں کون ݙیندے؟ جتھاں ونڄ کر توں ہتھوں ساکوں مندے کرسن، ساکوں ݙیندے پن جݙاں ڈھنگ ہی کوئی نہیں پنݨ دا ساکوں۔ ڈھنگ کوئی نہیں تے پچھے کوئی محنت کروں، کوئی مزدوری کروں، کشے کھاؤں پیوں۔ تریجھی ݙیہاڑے پیٹ اچ کشے کائنی، چھکڑا پاݨی پی پی مردے ہیں، بے ہوش ہیں، آ کوئی محنت کروں۔ پتہ ہی وی کیا؟ ہاں۔ جݙاں دی نویں حکومت بݨی ہے، اوں کے اتے دا منڈھوں بکھ کے مر ڳئے ہیں۔ مر جو ڳئے، ہݨ ساکوں محنت کرݨی پوسی، بہت زیادہ محنت کرݨی پوسی۔ اوئے ادا کنوں نہ کنوں پروتھی روٹی مل پوے، میں اوکوں ہی کائنا چھوڑیساں، اتنی بکھ کے مریا کھڑاں۔ بکھ پچھے محنت دی ڳالھ ہے نا، محنت کرݨی پوسی۔ میں تیکوں ٻی ڳالھ ݙساں کہ ݙسو۔ ڈھڈ تاں بھرݨے کیویں؟ ایݙے کݨک میکوں ݙسدی پئی ہے، میں تاں سٹے پٹ کے ݙدھڑی کروں۔ اوئے ادا تیں ڳالھ بالکل ٹھیک کیتی وی، اے ایویں سمجھ روٹی ہے پئی۔ ہاں، پراݨے زمانے اچ لوگ جیڑھے ہن یا تاں بھوکل مل کے اوندی روٹی بݨیندے ہن یا وت ݙدھڑیاں کر کے کھاندے ہن۔ کائنا۔ ایندے وچ بڑا زور ہوندے۔ بھوکل نسے کھاندے، محل دا کھا جے بو آتی، آپاں ݙدھڑی کھاندے ہیں، او ٹھیک ہے۔ ݙدھڑی، ݙدھڑی، ایݙے کݨک کھڑی ہے، پکے پکے سٹے پٹ کے ݙدھڑی بݨیندے ہیں۔ پکے پکے سٹے پٹی جو بھریجے تو جو مزہ آ ونڄے۔ ہاں، پکے پکے سٹے پٹے، جاؤ والے نہ پٹیں، جاؤ والے نہ پٹیں۔ جاؤ کیا ہوندے وچ؟ جاؤ ایندے وچ ہوندن۔ نہ، نہ، جاؤ نہیں جو کھاسوں مزہ آسی۔ کیویں پیٹ بھرݨا تاں ہے، بکھ کول جو مردے ہیں۔ تریجھی ݙیہاڑے پاݨی پی پی ہݨ او پاݨی نہیں ویندا ہیٹھ تے رکیا کرے، پتہ نہیں ڄالیاں بند تھی ڳئن کیا۔ ہاں، پلو اݙ، پلو اݙ پاؤں ایندے وچ۔ پلو میں اݙاں؟ ہاں، ٻیا تے تائیں نہیں اݙ۔ بکھ کولوں پچھے ہݨ پلو پیاری ہے کیا؟ چٹے کپڑے پائی ودے، کھاوݨ دی کشے کائنی۔ کوئی ڳالھ۔ ݙدھڑی بݨیندے ہیں جو کوئی کو وٹا پھیر کر۔ اوئے ادا، اے تاں بݨائی نہیں پئے کوئی اݙو۔ کون بݨائی پئن؟ اݙو۔ ہاں، تے پچھے ایہا ݙدھڑی چا کھاویں۔ میکوں تاں لڳدا ہے گونگا اپݨا یار ہی وی میݙا۔ تے جلدی کھا نہ ونڄن، کھا نہ ونڄن تاں۔ اوئے گونگا۔ السلام علیکم۔ السلام علیکم، سائیں، السلام علیکم۔ اے ݙدھڑی کیتی پئے سائیں، ترے ݙیہاڑے دے بکھے آئے۔ اساں وی تاں بکھے ہیں، ساکوں کھاوݨ دا پچھے وت۔ اساں تساں ڈھیر بکھے مرے پئے ساݙی کار۔ اساں ہفتے بس ایکوں چھوڑ، اساں گھن بابا، کلی جا تے ڄل بݨے توں۔ ہفتہ تھی ڳئے، بھوکل وی نہیں لبھدی ساکوں، اساں اڄ سٹے ڳولے۔ ہاں، بکھ جو اے بکھا پچھے ݙدھڑی۔ کجھ کائنی، رل مل کے کھاسوں، غریب بندے ہیں تہاݙی کار۔ اساں نہ کھاؤں، تساں کھاوݨی ہے کیا؟ اساں ترے ݙینہہ بکھ دے مرے پیوں یار، تساں۔ اساں رڄے ودے ہیں، اساں ہی بکھ کن مردے ہیں۔ اساں وت کے گودڑے بھری ودے ہیں، بکھ کولوں مردے ہیں۔ جلدی کھا۔ اوئے کڑ نہ مرادا، پہلے بکھ تے ماریے پئے۔ رہ ڳئے، اڄ اساں ݙدھڑی ان ڳولی ہے۔ ادا گرمان۔ جی ادا۔ سڑی پئی ہے، کوڑی زہر ہے۔ کوڑی ہے؟ ہاں، ایندے نال نسے رڄے۔ گونگا تاں پیتی ویندے، تیکوں کوڑی لڳدی پئی۔ میں تاں آہداں فنکار جو ہیں، تیکوں وی چنڳا بھلا فن آندے، میکوں وی آندے، ڄل کے کتھائیں مجمع ڳولیندے ہیں، ڄل کے اپݨے لطیفے سݨیندے ہیں، شاعری سݨا کے، فن کر کے کوئی ویلاں کماؤں۔ اے ڳالھ تیں ادا ٹھیک کیتی ہے، بالکل، میکوں تیݙی پسند آندی۔ ادا میکوں وی رلائی ڄلائے، میں وی تریں ݙیہاڑیاں دا بکھا پیاں۔ تیکوں کیڑھا فن آندے، کیا کر گھنسیں؟ میں قصیدے پڑھساں۔ تیکوں ݙا آندے؟ میکوں ݙا آندے۔ آؤ پچھے سارے مجمع ڳولیندے۔ واہ واہ، اے تاں اپݨا پیٹی بھرا رل ڳئے تے ہتھ کالے تھیندے پن، یار ایکوں چھوڑ، اساں نہیں کھاندے۔ ڄلدے ہیں، مجمع ڳولیندے ہیں، مجمع ڳول کے اتھاں اساں اپݨا فن ورتیندے ہیں، ولا ویلاں پوسن، پچھے ڈھڳ پیسے۔ ادا اے ڳالھ تاں ٹھیک کیتی ہے، ہاں، روزی بݨ ویسی۔ آؤ مجمع ڳولیندے ہیں، مجمع۔ آپاں ذرا نا اٹا گھن کے ولا روٹی پکیندے ہیں ٻاہر۔ ہاں، بس ٹھیک۔ ہاں، بکھ کے مرے پئے ہاتے۔ آؤ، آؤ، آؤ۔ ادا بس ساکوں ہی نہ رلائی ڄلو۔ آؤ صحیح ہو۔ پچھے اساں اپݨا فن ورتیندے ہیں۔ بہترین فن جو ورتیسوں، اللہ تعالیٰ روزی ݙے ݙیسی، ویلاں ڈھڳ تھی پوسن، وت روزی سوکھی تھی ویسی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام، کیا حال ہے؟ اساں فنکار لوگ ہیسے، اپݨا فن ورتاوݨا چاہندے ہیں، اجازت ہے؟ او لالا، میں مجمع اچ وینداں، تساں چٹ پئے رہی وے، تساں میکوں نال مریندے وے ایں حال نال۔ تیکوں فن شن نہیں آندا کوئی؟ فن نہیں آندا، میں مجمع اچ وینداں۔ اوئے چھوڑ، اساں آپ قابو ہیں پئے۔ بس۔ اچھا۔ ہتھ کھچوا ݙیوں ہݨ انہیں ڳالھ ہے۔ اچھا۔ واہ بھائی واہ، ساکوں ٻہوں وݙے شعر آندے نے۔ کوئی بھائی بندے کوئی سݙݨے نے تاں سݙ گھنو، اساں اپݨا فن ورتیندے پئے ہیں، ساکوں ویلاں شیلاں ݙیوائے۔ اساں بکھ دے موئے پئے ہیں، بکھ ننگائی دا دور آ ڳئے، کال پئے ڳئے۔ ایں حوالے نال اساں فن ورتیندے ہیں، ساکوں تساں ویلاں ݙیوائے، ساکن پیسے تھی ویسن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ورتا فن لالا، ورتا فن، ورتا۔ ہاں۔ میں ورتاواں سائیں؟ ہاں۔ اجازت ہے۔ تساں فن ورتاؤ۔ السلام علیکم۔ اے اپݨا تعارف کرویسن، میں اپݨا تعارف کرویساں۔ ہوسن۔ تعارف ساݙو ݙو توجہ کریسو۔ توجہ ہے سئیں۔ اساں بڑا سفر کیتی ودے ہیں۔ جی ہاں سئیں۔ تے بکھ کنے ہفتہ تھی ڳئے مریے ودے ہیں۔ جی ہاں۔ تہاݙا آسرا کر کے آئے ہیں، ساکوں ویلاں ݙیسو۔ ڈھڳ ویلاں، ڈھڳ ویلاں۔ اساں اڳاں گھنسوں، ساݙا روزی بݨ ویسی۔ اساں ہیں ضلع جھمبور آلا، کھوڑ بوڑ اݙا۔ اوں جا توں اساں آئے ہیں۔ تے میں پرو مریندا وداں، اگھال چوک اچوں آندا وداں۔ ٹھیک ہے، میݙا تعارف کاکا اے ہے۔ ہݨ میں تہاکوں اپݨا فن پیا سݨویندا۔ جی، جی۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ کھوتے دا بوٹ ہووے۔ واہ۔ کھوتے دا بوٹ ہووے۔ واہ، واہ۔ وضو میݙا ترٹ ویندے، جݙاں اندھے دا میں شوٹ ݙیہداں۔ واہ، واہ۔ اے تاں ٻہوں وݙا شاعر ہی سئیں۔ وتاؤں دی رو مایا۔ وتاؤں دی رو مایا، ول ول کیوں ݙیہدیں، نمی وطن تہاݙے۔ واہ، واہ۔ چٹی چھل کانے دی۔ واہ سئیں واہ۔ ساݙی جݙاں لوڑ پوی، بائی پاس تے مل پوی۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اے مرے، دو نمبر۔ ڈھڳ پیسن، ڈھڳ۔ واہ، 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 واہ۔ پیسے گھنݨ دا موقع ملیا پیا۔ واہ، واہ۔ ٻہوں جو رسل، ٻہوں جو چسا سن، چسا اتھاں۔ رتے رنگ دا سوٹ ہووے۔ واہ۔ رتے رنگ دا سوٹ ہووے۔ واہ۔ ککر تے امب ہوندن جݙاں توریاں ڈھہہ۔ واہ، واہ، واہ۔ پیٹر دا ٹائر ہووے۔ پیٹر دا ٹائر ہووے، ٹائر ہووے تے ولا ٹائر ہووے۔ فنکار آ ڳئے۔ کاں کوں چونج لڳی ڳیرے دی۔ کاں کوں چونج لڳی ڳیرے دی۔ ویلاں ڈھڳ تھیسن، اٹا گھنسن۔ ادا، ایکوں آپاں نال رکھدے ہیں۔ اے تیݙا روزی گلوے تھیا۔ تاڑیاں، تاڑیاں۔ وݙا پروگرام کیتے، ادا ٻہوں وݙا پروگرام کیتے سے۔ آؤ ہݨ ویلاں ونڈیندے ہیں۔ ادا ویلاں ہن گونگے کول۔ ضلع وہاڑی دے وچ، جنہیں کولوں گھن کے ڳئی۔ واہ، واہ، کیا بات ہے۔ عشاء دی اذان کنے پہلے کٹ کے کڈھیے نے۔ واہ، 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 واہ۔ واہ، صحیح بات۔ بہت بڑا پروگرام تھئے، بہت بڑا۔ ادا پہلے ویلاں ونڈوں یار، کوئی پتہ کائنی۔ ٻہوں، ٻہوں ویلاں ڳݨدے ہیں، پہلے ڳݨوں ونڈوں چا کتنیاں تھیاں۔ کڈھ وے اندھی ݙیڑھ، پیسے کڈھ۔ ویلاں۔ پیسے تیݙے کول ہن بھئی، من کیتے جڑدا پئی کیا؟ کٹو۔ ڳݨ ادا گرمان، ڳݨ ویلاں۔ اتھاں، اتھاں اے وی سٹی جو۔ سارے سٹو، سارے سٹو، نام مراد دا۔ وے دھاڑ، وہ اے دے پروگرام وچ ایہو پیسے تھیوݨے ہن کیا؟ کتنے ہن؟ ادا ٹردی جا تے کنے ہتھ مار چھوڑے تھی۔ تے تھیاں کتنیاں؟ ڈھیر تھیاں۔ اے 5، اے 10، 70 تے 10۔ اوئے، 5 10 70 کتنا؟ 5 10 70، او تھے لٹݨ دے چکر وچ پئے ڳئے نہیں تھا۔ واہ واہ۔ 60 روپیہ تھیا پئے سارا، اے جیڑھا پروگرام کیتے سے، اے جیڑھی محنت کیتی سے، محنت ساری تھئی ہے، اساں سڄے مخلوق کوئی سنڄاݨدا کوئی کائنی۔ انہیں دا کیا کرݨے ہݨ؟ انہیں دا کیا کرݨا نہیں۔ ہاں۔ اے لڑھ پوندا پئے، ساݙے کولوں ونڈیندے نہیں پئے۔ ول پچھے۔ میں تاں آہدا ایہو حاجی نمازی میکوں ݙسدے، کوئی ٹوپی پاتی ہوندے، ایکوں ݙینے مسیت ݙے ݙیسی۔ اچھا، تے آپاں اڳوں ڄل کے کوئی نواں روزی ڳولے نہیں آئے۔ اچھا۔ ہاں، نواں فنکشن ڳولیسوں، پیسے وی ڈھڳ تھیسن اتھاں۔ اچھا۔ ماحول وی ڈھڳ بݨسی۔ 10 روپے، 10 روپے میکوں ݙے، میں مسیت اچ کہیں سوہݨے جیہے چھوہر کوں ݙے۔ کائے نہ، توں رستے کھا ویسیں، میکوں پتہ، گونگا پکڑ۔ نامرادا حاجی نمازی لڳدی پنج ٹائم۔ مسیت اچ ݙے ݙیویں، اساں وت ٻیا فنکشن کریسوں، اللہ زیادہ روزی ݙیسی۔ ہاں، نہ ونڄی نامرادا مسیت۔ دا ثواب ملسی۔ ہاں، میں استاد کولوں پچھدا ہوں، مسیت والے کولوں۔